الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ اما بعد، واجہ جستائیں کہ سوئد یا کجا علاقہ ایں، اودا روچ دیر ایں، سک در نہ روت ایں، 6 ماہ دا روچ ایں یا 6 ماہ دا شپ ایں، گڑا اش نماز چطور با؟ واجہ عزیزاں، انی الحمدللہ اے چیز، اے مسئلہ دیریگیں مسئلہ حل بیتگاں۔ اور یک مردمے کہ اودا سوئد ءِ علاقہ کہ روت ایں، آ زانت وت اے چیز مسئلہ، پرچی کہ اودا مسلمان ہا، آ وتی نماز وانگا، وتی روچگاں دارگا، درستیں وتی شرعی کاراں کنگا۔ تو شو پریشان ضرورت نہ ایں، اگر یک مردمے جستائیں آ شما روت ایں۔ تو پرچے کہ اودا ہست مسلمان اور اودا اے مسئلہ چیز شری سر زاناں۔ تو باقی اش کہ آ کہ نہ شتگ، آ لوٹی بزانتے۔ آئی حکم نمازانی کہ 6 ماہ روچ ایں، تو آئی حکم ہمشیں کہ آ اندازہ جناں 24 گھنٹہ سرا شپ روچ حساب بجناں۔ پرچے کہ شپ روچ 24 گھنٹہ ایں اور شپ روچ پنچ نماز فرض انت۔ تو آ ہمے حسابا 24 گھنٹہ، 24 گھنٹہ جننت۔ اور پدا ہما نزدیکتریں ملک، ظاہر ہے کہ اے ملک دگہ ملکی کشائیں، اور آ ملکا چی اندازہ مردم کجا ٹیما روچ، کجا ٹیما شپ ایں، آ درو ہستاں۔ اے جدا یک زمین، جدا یک ٹکرے نہ کہ آ، اے کسا ہور نہ انگو، ہور انگو۔ تو لہذا ہما نزدیکتریں کہ آہانی چہ حسابا شپ روچ کنگا، ہما حساب بجننتے۔ یعنی 24 ساعت، 24 گھنٹہ پنچ نماز وانگی آہاں۔ بلے تری شپ نیتکا۔ ہمے پیما 24 گھنٹہ گوزی، دگہ 24 گھنٹہ ہمے ڈولا آہاں پدا وتی نماز وانگی آں۔ ہمے ڈولا روچگ ایں، روچگ ہمے حسابا ایں۔ تو اے ہمے حسابا دارنتے۔ و اش بابت نبی صلی اللہ علیہ وسلم حدیث، ہما عجیب حدیث ہستیں واجہ کہ واجہ فرمائیں دجال کہتے ہیں اور دجال آ یک سالے، یک روچے یک سالے برابر ایں۔ آ یک روچے سالے برابر ایں۔ یعنی سالے آ ہمے ڈولا روچ بیت۔ سالے آ روچ بیت۔ تو ہمے پیما دگہ یک پدا آئی کمتر بی، یک ماہ حساب بیت، یک روچے ماہ برابر بی اندازہ۔ یعنی سالے آ تا روچ بیت۔ شپ نیتیں۔ گڑا صحابہ جست کو، اللہ رسول، گڑا نماز گڑا یکے بوان، مردم یکے بوانی، پچے روچے شپ ونی اتکا، ہمے روچ نماز کہ ہستیں، آئی مردم چطور نماز بوانی؟ تو واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فاقدروا له۔ واجہ گوشت، اے اندازہ بجنے۔ اندازہ بجنے، اندازہ 24 گھنٹہ ایں۔ 24 گھنٹہ اندازہ بجنے، وتی نماز بوانے ہمے ڈولا۔ اور ہمے ڈولا اے دگہ ہرچ ملکے کہ ہمے ڈولا ہستیں گو اندازہ بجناں، وتی نمازاں وتی روچگاں بکناں۔ واللہ اعلم، صلی اللہ علی نبینا محمد۔